السلام عليكم ورحمة الله وبركاته وبروس جايناكم وقريتنا أوجيت ركباوي إذن مش جمش وست بالله مش بريد بونتي تورا كتم السلادر انت ركبا يالو بيميت دمو بسوت يملتامي لوجنا كابيالو التايت تشتاكم سات لينكن لا هنيت متوني زي لبلوت يالانن أوجد بعد جبو ترى كمنا تورا تيدنا النار بونغت ليد هاد أما تسالني توران ليك أرنجي موتا موي بالا تسال تايتاوست انجدي بوزك مالي مالني منكزن ألف كولي كده جن إن الله نورد كون عن جوتنا توران نموني زوتن لبرد كشيو أوروبا متأم ما يلون سو ماني هايبل من تامي لوجين تركبنا الله لفوتاشي ጦራ ከተማ በቀደምት በደቡብ ብሔር ብሔረሰቦችና ሕዝቦች ክልል መንግስት በስልጤ ዞን የምትገኝ ስትሆን አመሰራረቷን በ1947 መሆኗን ታሪኮች ያወሳሉ። በቀደምት ዘመን የከተማዋ ማዕከል በነበረው ሻንቃ ጡፋ አካባቢ ሆኖ የማዕከል ገበያ ዋርካ አካባቢ በማድረግ ላይ ሳለች በ1966 በደርግ ወቅት መደድ ወደሚባል አካባቢ በመሄድ ከትማለች።